وھدے کہ چینی کمپنی و کارپوریشن 10 تا 13 درصد سوت لوٹ انت۔ چونکہ پاکستان ءِ فوج ءَ زر و مال پکار ات، آہاں چین ءَ را گوشت کہ گوں ما رعایت بکن، بدل ءَ تو ہرچی کہ لوٹ ئے ما دیگ ءَ تیار ایں۔ چینیاں گوشت کہ شر انت، تو مارا پرشین گلف ءَ ایکسس پوائنٹ بدے کہ ما وتی مال ءَ دنیا ءِ دگہ دمگاں روان دات بکنیں۔ اے وھداں چین ءِ مال چہ یک تنکیں رودبارے ءَ گوزیت، دنیا ءِ دگہ ملکاں روت۔ اے رودبار ءِ نام انت ملاکا اسٹریٹ۔ ملاکا اسٹریٹ ءَ امریکہ و برطانیہ ءِ فوج ءِ آپی جہاز موجود انت۔ اگاں بلوٹ انت، دمان ءَ اے راہ ءَ بند کت۔ و اے حساب ءَ چین گٹگیر بیت، اگاں اے راہ ماہی کپے ءَ بند بہ بیت۔ ہمے سبب ءَ چین دگہ راہے پٹ پول کنگ ءَ انت۔ شرترین و نزیکترین راہ پہ چین ءَ بلوچستان ءِ زر انت۔ پمیشا آہاں گوشت کہ مارا گوادر ءَ بدیت کہ ما ادا بندر و بالی پٹ جوڑ کنیں۔ گوادر تا چین ءِ سیمسراں روڈ و ریل ءِ لائن جوڑ کنیں۔ وتی مال ءَ چہ ہمدا دنیا ءَ دیم دینت۔ اے ہم گوشگ بوت کہ اے روڈ و ریل ءِ لائن ءِ چپ و چاگرد ءَ ہرچ 5 میل ءِ سرا اکنامک زون جوڑ کنگ بیت کہ اودا کارخانہ و دگہ باپاری حساب کتاب بنت۔ پاکستان ءَ چارت کہ اے وت دو شش انت۔ یک نیمگے مال زر رسیت، دومی نیمگ ءَ اکانومک زون جوڑ بنت۔ و ظاہر انت کہ اے اکانومک زونانی تہا ما پنجابی آباد کنیں و لہتیں سالاں رند پنجابیانی آبادی چہ بلوچ آبادی ءَ زیات بیت و بلوچ راجی جیڑہ ہم آسر بیت و مئے جنجال کت۔ گوادر ہمے حساب ءَ چین ءَ را دیگ و سی پیک ءِ قصہ بندات۔ بلے چین ءَ اے گپ ہم پاکستان ءَ منینت کہ آ گوادر ءِ بندر و بالی پٹ ءِ حفاظت ءِ واستہ وتی آپی فوج ءِ یک ٹکے گوادر ءَ کاریت۔ اے گپ حالانکہ دوئیں ملکاں آشکار نہ کت، بلے دنیا ءَ اے زانت کہ گوادر چین ءِ اڈہ یے جوڑ بوگ ءَ انت۔ چو گوشنت کہ گوادر شہر تا دڑامب ءِ کوہ، تا سر بندر چین ءِ سیکورٹی زون منگ بیت۔ گوادر ءِ ٹٹ کنگ ءِ معاملہ ہمے سیکورٹی زون ءَ گوں وابستہ انت۔ اے ٹٹ پہ پاکستان ءِ فوج ءِ حفاظت ءِ واستہ نہ انت۔ اے ٹٹ چین ءَ را داتگیں زمین ءِ حد میلانی گیشینگ انت۔ اے ٹٹ ءِ زر ہم چین ءَ چہ گرگ بوتگ انت۔ چین انوگیں دنیا ءِ سوشلسٹیں استعماری طاقتے۔ آئی ءِ استعماریت ءِ طور و طریقہ ہما انت کہ یورپی استعماری طاقتاں 17 و 18می کرن ءَ کارمرز کتگ انت۔ باز وڑا چین ءِ استعماریت کوہنیں استعماری طور طریقہ ءَ ابید استعماریت ءِ نوکیں ساچ یا نیو کالونیلزم ءِ مکسچرے۔ ایشیا و افریقہ ءِ بازیں کسانیں ملک کہ انوں چین ءِ استعمار ءِ شکار بوتگ انت، آہانی زیردست کنگ ءَ چین ءَ ہمے طور طریقہ کارمرز کتگ انت۔ شروع ءَ باپار، پدا وام، پدا واپار ءِ حفاظت ءِ واستہ فوجی اڈہ، و اے حساب ءَ پورائیں ملک چین ءِ دست ءَ ات۔ پاکستان اے وھد ءَ کہ اقتصادی حالت خراب انت۔ پنجاب ءِ توکا وت ما وتا زر و مالانی سرا و حاکمی سرا آہیں جیڑہ است۔ ڈنی پنڈ لوٹ ہم نوں باز کم بوتگ۔ زر و مال کم رسگا انت۔ بلے اگاں پاکستان ءِ واجکار I am F ءُ ورلڈ بینک ءِ وامانی ذریعہ ءَ اے ملک ءَ را لہتیں سال ءَ نہ مر ءُ نہ زند بہ کن انت، ہمے امیت ءَ کہ پنجابی بمبا دیاں۔ بلے اگاں پنجابیاں بمب نہ دات، گڑا بلوچ ءِ جہدکار اے گپ ءَ المی ءَ سرپد بہ بنت۔ پاکستان چین ءِ زر ءُ مالانی دیما گوادر ءَ سرجمی ءَ سرکاری طور ءَ چین ءِ حوالہ ءَ دنت۔ اے حساب ءَ گڑا اے ٹٹے نہ بیت، بلکہ بلوچ ءِ غلامی ءِ یک نوکیں آہنی توکے بیت کہ آہانی گٹ ءَ کنگ بیت۔ بلے گپ ادا نہ اوشتی۔ گوادر ایوک ءَ چین ءِ اڈہ نہ بیت۔ چین ءِ مال چہ گوادر ءَ چین ءِ سیمسراں ءُ چہ چین ءِ سیمسراں گوادر ءَ آہگ ءَ دراجیں راہے گوازینگ ءُ مٹگ لوٹیت ءُ تقریباً 3000 کلومیٹر ءِ یک راہے گوازینگ ءُ پدا منزل ءَ سر بوگ لوٹیت۔ اے راہ کہ جوڑ بیت یا کہ ریلوے لنک جوڑ بنت، ایشانی حفاظت ءِ ہم بلاہیں جیڑہ ئے بیت۔ بلے انچو کہ چین ءِ دستور انت ءُ انچو کہ پاکستان ءَ منتگ، اے راہ ءِ حفاظت ءِ واستہ پیپلز لبریشن آرمی ءِ نوجوان کاہنت ءُ اے راہ ءِ حفاظت ءَ کننت۔ مملکت ءِ اللہ داد انچیں ماڑی یے کہ دیوار شکتگ انت ءُ ماڑی ءِ جند لونجان انت۔ ہرچ ملکے کہ اے وڑیں جاورانی آماچ بوتگ، پاکستان انت، آہاں دیر نہ جتگ۔ ادا کمے پشت ءِ تاریخ ءَ باید ما یات بکنیں۔ دومی مزنیں جنگ ءَ رند استعماریت نزور بوت۔ ایشیا ءُ افریقہ ءِ بازیں ملک آزات بوتنت۔ اے منطقہ ءَ برطانیہ ءَ وتی دست کشت۔ برطانیہ ءِ زیردستیں بازیں قوم آجو بوتنت۔ بلے بلوچ تاں مروچی غلام انت۔ ترس ہمیش انت کہ مملکت اللہ داد ءِ ہمپسگ یا کہ در ءُ پر بوگ ءَ رند بلوچ چینیانی غلام بہ بنت۔ 70 80 سال انت کہ بلوچانی قومی زبان اردو انت۔ بلوچانی قومی شاعر غالب، اقبال، حالی ءُ اکبر آبادی انت۔ بلوچانی قومی ہیرو محمد بن قاسم، غوری، خلجی، غزنوی ءُ مغل وڑیں ڈونگ ءُ دز بوتگ انت کہ اشاں ہزارانی بلوچ میش ءِ وڑا کشتگ ءُ ہر کتگ انت۔ مئے قومی تاریخ محمد بن قاسم ءَ شروع بیت ءُ محمد علی ءُ لیاقت ءَ آسر بیت۔ نوں اگاں چین ءُ پاکستان ءِ اے حساب کتاب ہمے وڑ ءَ برو انت، الما اے سجہیں بلوچستان چین ءِ دستا کیت۔ چینیانی زیردست بوگ ءَ رند الما مئے قومی زبان ہم منڈرین بیت۔ باریں مئے نوکیں قومی ہیرو کئے بنت؟ ءُ باریں بلوچانی قومی تاریخ ہانگ ڈائنیسٹی یا چن ڈائنیسٹی ءَ چہ شروع بیت یا ماؤ ءَ چہ شروع بیت ءُ ژی جن پنگ ءَ آسر بیت۔ گوشگ ءِ مول اش انت کہ گوادر ءِ ٹٹ غلامی ءِ نوکیں دور ءِ بنگیج انت۔ آہانی توکے کہ بلوچ ءِ گٹا بندگ بیت۔ ایشی توجیل الما کنگ لوٹیت۔ اے ٹٹ بلوچی زبان، بلوچی دود، بلوچ دود و ربیدگ و بلوچ ءِ زند و مرگ ءِ جیڑہ انت۔ اے توجیل ءِ واستہ بلوچاں ءَ یک منظمیں سیاسی مزاحمت و سلاہ بندیں مزاحمتے پکار انت کہ آ بلوچ ءِ کاروان ءَ پہ آجوئی ءِ منزل ءَ پہ سلامتی سر بہ کنت۔ بلوچاں ءَ ڈنی دوست ہم درگیجگ لوٹ انت، یا ہما ڈنی دوست، آ قوت، ملک کہ آہانی نفع فائدہ گوں بلوچ راج ءِ آجوئی ءِ جہد ءَ گوں دپ ور۔ اے بلوچ راج ءِ سیاسی مزاحمت ءِ پارٹی ءُ آئی ءِ سروکانی فرض انت۔ بلوچ ءِ انیگیں راجی زرمبشت یا مزاحمت ءِ بازیں نزوری ءُ بازیں کمی است انت۔ راجی آجوئی ءِ جہد سیاسی بہ بیت کہ سلاہ بندیں، آئی ءِ لہتیں بہر یا جز انت۔ یک بہرے یا جزے اگاں کم بہ بیت، گڑا راجی جہد نزور تریت ءُ منزل ءَ نہ رسیت۔ بلوچ ءِ دراجکشیں غلامی ءِ سبب ایوکا ڈنی طاقت نہ انت کہ بلوچ ءِ مزاحمتی جہد ءِ بازیں نزوری ءُ کمزوری ہم بلوچ ءِ آزاتی ءِ منزل ءِ دور بوگ ءِ سبب انت۔ اے مئے دور ءِ سیاسی جہدکار ءُ سروکانی چکاس انت کہ آ بلوچ ءِ موجودیں ءُ ہستیں علمی ءُ مادی مڈی ءَ گوں چون وتی راج ءِ رہدربری ءَ کن انت، راج ءَ چہ موج ءُ طوفاناں کش انت ءُ منزل ءَ۔